السلام عليڪم فرينڊس اڄ اسان سنڌي ٻاراڻو ڪتاب جو سبق 25 پڙهنداسين. پهرين اسان ان کي روان ڪري پڙهنداسين، پوء ان کي هجي ڪري پڙهنداسين. شروع ڪيون ٿا. سبق پنجويهون، سبق پنجويهون. هي ڪلهو آهي، هي ڪلهو آهي. ملهه وڙهو، ملهه وڙهو. سنهي ڇوڪري، سنهي ڇوڪري. سوير سمهو، سوير سمهو. سوير اٿ، سوير اٿ. پوڙهو ماڻهو، پوڙهو ماڻهو. اچو ته سبق پڙهون، اچو ته سبق پڙهون. گهوڙي تي چڙهه، گهوڙي تي چڙهه. ڳالهه ته ٻڌ، ڳالهه ته ٻڌ. ڳاڙها گل ڏس، ڳاڙها گل ڏس. ادو ڪالهه آيو، ادو ڪالهه آيو. رستو سوڙهو آهي، رستو سوڙهو آهي. فرينڊس هاڻي اسان هن کي هجي ڪري پڙهنداسين. شروع ڪيون ٿا. سين زبر ث، بي زبر ب، ڪاف پيش ڪ، سبق، پي نون زبر پ، جيم زبر ج، واء يا زر وي، هي وانون پيش هون، سبق پنجويهون، هي يي زر هي، ڪاف پيش ڪ، لام هي والو، ڪلهو، البندا هي يي هي آهي، هي ڪلهو آهي. ميم زبر م، لام هي زبر له، مله، واء زر وي، ڙي هي پيش ڙ، وڙ، سين زبر س، نون هي يي زر ني، س ني، ڇ وا ڇو، ڪاف زر ڪي، ري يي زر ري، ڇو ڪي ري. سين زبر س، واء يا وي، ري زبر ر، س وي ر، سين پيش سو، ميم هي پيش مو، سم مو، سين زبر س، واء يا وي، ري زبر ر، س وي ر، الف ٿ پيش اٿ. پيوا پوڙي هي واڙو پوڙهو، ميم الف ماڻي هي وا ڻي هي وا پيشڻو ماڻهو پوڙهو ماڻهو، الف زبر ا چيوا چو ا چو، تي زبر ت ا چو ته، سين زبر ث بي زبر ب ڪاف پيش ڪ سبق، پي زبر پ ڙي هي وا پيشڻو سبق پڙهون. اچو ته سبق پڙهون. گهه گهوڙي يڙي گهوڙي تي يي تي چي زبر چ ڙي هي پيش ڙ چڙهه گهوڙي تي چڙهه. ڳ الف ڳا لام هي زير لي ڳالهه تي زبر ته ٻ پيش ٻ ڌ پيش ڌ ٻڌ ڳالهه ته ٻڌ. ڳ الف ڳا ڙي هي الف ڙا ڳاڙها گا پيش گو لام زبر ل گل ڏ زير ڏ سين پيش سو ڏس ڳاڙها گل ڏس الف زبر ا دال وا دو ادو ڪاف الف ڪا لام هي زبر ل ڪالهه الف مد آ ي وا يو آيو ري زبر رس ري سين زبر رس تي وا تو رس تو سين وا سو ڙي هي واڙو سوڙهو الف مد آ هي ي هي آهي رستو سوڙهو آهي.